من ادا ساڑی اوں تربت پاکستان ءِ کہ جاہمنند شہری سلیم بیزنجو ءِ لوگ ءَ۔ گوشگ بوگ ءَ انت کہ آئی ءِ چک ایران سرکار ءَ پاکستان ءِ جاسوسی ءِ و جنداللہ ءِ جاسوسی ءِ ایجنٹ ءِ الزام ءَ بہتام ءَ دزگیر کتگ۔ تو اے ردا ما آئی ءِ پت سلیم بیزنجو ءَ را ما جست کنیں کہ ایران ءَ چہ کہ آئی ءِ ہمراہ بوتگاں، آیانی توکا آ کہ دزگیر کنگ بوتگاں، پدا آ یل کنگ بوتگاں، آیانی توکا آئی ءِ یک سنگتے ءَ را ما جست کنیں کہ آ اے بارہ ءَ چے گوشیت۔ منی قوم، راج، عزیز دوستیں، پیریں، جوانیں مردماں، من دوبارہ گوں شما دستبندی کناں۔ پہ وش نیوز ءِ طرفا چہ کہ آیانی باز مہربانی انت، اتکگاں منی انٹرویو ءِ پریس کانفرنس ءِ گوش دارگا۔ انی منی چک کہ شتا ایران ءَ ترگا، گوں ہمراہاں گپتگ انت ءُ آئی سرا برے گوشنت پاکستانی جاسوسے، برے گوشنت تخریب کارے۔ ایشی تقریباً 18 سال بیت ءُ انشورنس کارڈ حاصل کتا، کالج ءَ وانگا انت۔ 5 ماہ انت داشتگ ءَ، آئی وانگ ہوں خراب بیتا، آئی اذیت کتگ، ذہنی ٹارچر ہم کتگ ءَ، تقریباً گولی اور سیچن وغیرہ وارینتگ ءَ، چک حالات وتی صحیح نہ انت۔ برے چابہار ءَ کارنت، برے زاہدان ءَ برنت۔ اودا مردم، مثلاً بلوچ قوم ءِ راج ءِ یکے ہم ہمت نہ کنت کہ ہمے واسطہ برو دیما گپ بجنت، بھئی اے چک اتکا ادا ترگا اتکا، مئے میار انت، بلوچ قوم ءِ چک انت۔ مارا وکا زانت انت پاکستان ءُ ایران ءَ چی، مئے بیزنجو قبیلہ ءِ توکا مئے نام، مئے پیرینانی نام ہست انت، ما چک ءَ آئیں، مئے نواسگ انت، ما غلطیں کار ہچبر نہ کنیں۔ لہذا ما اپیل کناں مئے پاکستان ءِ گورنمنٹ ءَ، مئے وزیر اعلیٰ ءَ، وزیر خارجہ ءَ، وزیر داخلہ ءَ، دگہ مئے ہم رفیقیں سنگتاں، ایم پیز آں، ایم این اے آں، کہ آواز ءَ چست بکننت، گونڈیں چکے برتگ ءَ اودا داشتگ ءَ بلا جواز، نہ صافیں چکے، نہ شہ تعلقات ہستیں اودا ایران ءَ، چہ تنظیمی وغیرہ چہ چیزا، 18 سال چکے، آن چیزاں تے انگا طالب علم ہے، آ وتی کالج ءَ وانگا ہیں، وتی ایگزاماں دئیگا ہیں۔ ایران مردم مارا جواب نہ دینت کہ چی واسطہ داشتگ۔ ادا چہ ما شتگاں گوادر ءَ، گوادر ءَ ما وتی راہداری گپتگ ءُ شتگاں ایران ءَ گوستگاں۔ ایران ءَ ما شتگاں چابہار ءَ، چابہار ءَ چہ رند ما شتگاں سراوان ءَ، کزنی ءِ سور ءَ۔ سور جتگ ءُ واپس اتکگاں پدا چابہار ءَ، چابہار ءَ چہ واپس آیگ ءَ بیتگاں پاکستان ءَ۔ ما وتی سفر جتا، واپس آیگ ءَ بیتگاں پاکستان ءَ۔ گڑا مارا برجک ءَ داشتگی، داشتگی گوں پدا گوشتگی گاڑی ءِ ڈگی ءَ پچ کنئے، ما ڈگی پچ کتا۔ تو گوشتگی درستیں موبائلاں بدیئے۔ مئے موبائل برتگ انت، مارا برتگی کیمپ ءِ توکا۔ کیمپ ءِ توکا برتگی و مئے سامان جیب میب درست خالی کتگاں۔ مئے دست بستگاں، چم بستگاں۔ مئے گوما خرابیں برتاؤ کتا، مطلب مارا جتا یا وغیرہ چیز کتا۔ نوں پدا مارا چم مم بستگاں جتگ و پدا دگہ گاڑی ءَ سوار کتا، دگہ جاگہے برتگی۔ اودا مئے جست پرس کتا، مئے موبائل پٹتگاں، چیز پٹتگاں۔ پدا دیر اتک ہمودا داشتگی و پدا مارا برتگی اردوگاہ جیل ءَ۔ اودا چہ ما یک شپے ءَ ہمودا بند بوتگیں۔ نوں پدا رندا مارا کشگ بوتا، کشگ بوتا، بلے کشگ ءَ مارا زر ہم گپتگی کشتگی۔ اے قول پاکستان ءِ و ایران ءِ ہما بلوچ آفیسرز، بلوچ سیاسی نمائندہ استاں، ایشاں چہ لوٹ کنگا انت کہ جلال ءِ رہا کنگ ءِ واستہ آ گامگیج چست بکننت و وتی کرد ءَ پیلو بکننت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔